दावत देता हूँ कारी अल-मुकरी मोहतरम जनाब हज़रत मौलाना मुस्तफ़ा साहिब के वो स्टेज पर आएँ और कुरान करीम की तिलावत से हमारे दिलों को मुनव्वर फरमाएँ। हज़रत मौलाना कारी मुस्तफ़ा साहिब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मा कान अलम नबी मिन हरज फीमा फरज़ल्लाहु लहु। ما كان على النبي من حرج فيما فرض الله له. سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. وكان أمر الله قدرا مقدورا. ما شاء الله أحسنت يا قارئ. ما كان على النبي من حرج فيما فرض الله له. سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون ويخشونه ولا يخشون أحدا إلا الله. بارك الله في صوتك يا شيخ. وكفى بالله حسيبا.
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ولم يكن له كفوا أحد آمنت بالله صدق الله